ما لاپتائیں مسئلہ ما نی تحریکی شکل بدییں۔ پرچا کہ ریاست نہ ہوش گوش نہ ایں۔ و ریاست ہر چیزا گو جابر، گو ظلم، مطلب، گوما آ ٹریٹ کنگ لوٹی۔ من گوشی سنگتاں دم برگی نہیں۔ تو دم برتے، تو مرتے۔ مرگ شرتریں یا زندگ بوگ شرتریں؟ مروچی کہ 70 سال عمر توکا، مروچی 70 سال کماش ہم ریاستی زندانانی توکا، ٹارچر سیلانی توکا اذیت کاٹگا ہیں۔ منی کیچ ءِ گہگیریں سراں، بانک و واجہاں، مرچی ادا مئے نندگ ءِ مول و مراد بلوچ راجی رہشون استاد واحد کمبر ءِ حوالہ ءَ ایں کہ ریاست ءَ ما گوشیں 75 سال ءِ یک کماشے کہ آ انجیوپلاسٹی ہم بیتا، آ شوگر ءِ مریض ایں و آئی ءَ مختلفیں الرجیز ہم استاں، تو آئی ءَ گرگ و برگ و گار و بیگواہ کنگ، اے من نزانیں اے چونیں ٹرمے، نوکیں ٹرمینالوجی یے کہ گار و بیگواہ کنگ، ڈس اپیئرنسز، انچو واجہ مئے بوہریں کماش واجہ گنی پرواز ءَ نام گے کہ 70 ءِ دہک ءَ چہ ادا جاری و ساری ایں۔ تو آیا واحد کمبر استاد کئے ایں؟ ما واحد ءَ ہما وقت ءَ چہ زاناں کہ واحد استاد مئے ہائی اسکول ءَ تمپیگ ءَ بلا معاوضہ سالان سال آئی ءَ وانینتگاں، چک آنی تربیت کتا۔ و منی بود و بستار یہ نہ کہ واجہ واحد کمبر رنگیں استاد ءِ بارے ءَ، مطلب شے آئی ءِ الفاظاں گوں یا چیزے لفظاں گوں آئی ءِ، مطلب شے توصیف و ثنا بہ کناں، پرچا آئی ءِ وتی زند ءِ بہر عملی جد و جہد ءَ کہ بیتا منی عمر ءَ چہ گیشتر ایں۔ و اگاں واحد کمبر ءَ چہ پشت واجہیں بوہیریں حاجی عالی ءِ بارے ءَ کسے اگاں زانگ لوٹی تو جست بکاں مئے مند ءِ مردماں کہ آ وقتا اسکول نہ بیتا، ہائی اسکول مند ءَ۔ مئے مند ءِ ہرچ مردمے اتکا تمپا ہائی اسکول ءَ داخلہ زرتا، آہانی بورڈنگ واجہ حاجی عالی ءِ لوگ بیتا۔ آ طالبانی گدانی شودوک مئے بی بی ایں بلوک بی بی ہاتونان بیتا۔ تو اے واحد کمبر ءَ چہ وراثت ءَ قوم دوستی، راج دوستی، انسان دوستی گون ایں۔ و ما باید اشے کہ مرچی پیش بداشتیں ہما مردمانا کہ تو اے سر مئے برتا، بلے گپ اشیں کہ آ ہنگا ہمیدا موجود ایں، کیچ ءِ مرچی پدا شہید چوکا واحد کمبر استاد مزاحمت کنگے۔ استاد نزور بیتا، ہاسپٹلائز بیتا، بلے تو آورتا ادا چوکانی سرا مزاحمت ءَ مجبور کتا۔ و اے مزاحمت بلوچ ءِ زندگی گوں مزاحمت ءَ ایں۔ اگاں ما چہ ایشی ءَ چہ نزور تر اتیں، گڑا مئے قومی بقا، قومی تشخص ہم خطرہ ءِ توکا بی، اے علاقہ ءِ توکا، انچو کہ ما اے واجہانی وڑ و پیما گندیں۔ ما ادا پریس کلب ءَ آل پارٹیز والا لوٹائینتگ اتاں کہ واجہ بیائے، شما باز انسانی حقوق ءِ، بنکی حقانی باز گپ جتا و قوم ءِ شما باز گپ جتا، قوم دوستی ءِ و راج دوستی ءِ و انسان دوستی ءِ۔ بیائے مرچی یک بلوچانی سرے گار ایں۔ تو نشتہ مئے گوما ادا، بلے مرچی آہاں چہ یکے ما ادا گندگا نہ ایں۔ تو گپ ءِ مطلب مقصد اشیں کہ بلوچ ءِ راہ گیشتا، بلوچ ءِ دوست و دشمن ءِ پجار مرچی بیتا کہ مئے مکران ءِ کیچ بار ءِ سنگت کہ ادا موجود آں، آہانی نمائندگی چہ آل پارٹیزن ءَ گیشتر ایں۔ من سلام پیش کناں۔ بلوچ وکیلاں کہ مرچی ہم 19 تاریخ ءَ اودا پیشی ءَ جتا کہ شما بلوچ گپا جنگا ئے پرچا؟ نی آیا ما خاموش بہ بئے؟ و خاموشی بلوچ ءِ ما گوشیں تباہی ایں، بلوچ ءِ بزگی ایں۔ و اے لاچاریں بلوچ اگاں ما یک جاگہ نہ بیتیں، ما تپاک نہ بیتیں، تو مئے داستان ہم نہ باں، مئے قصہ ہاں ادا پشت نہ کپاں، بلکیں اے سرزمین ءِ سرا۔ تو ما تیوگیں مردمانی کہ ادا اتکگاں، واجہانی کہ مرچی اے زہرشانی ءَ، اے ریلی ءَ گوں بہر زرتا، ما آہانی ہزار منتا گریں، خاص کر واجہ گنی پرواز صاحب ءِ کہ انسانی حقوق ءِ نیمگا و وکلایانی مئے کیچ بار و مکران بار ءِ سنگتانی و مئے بلوچ یکجہتی، بلوچ وومن فورم، بساک ءِ کس سنگتانی، ما درستانی منتا گریں۔ و اے جنز، اے یک تحریکی شکل ءَ بایدیں ما لاپتایانی مسئلہ ءَ ما نی تحریکی شکل بدییں۔ پرچا کہ ریاست نہ ہوش گوش نہ ایں۔ و ریاست ہر چیزا گوں جبر، گوں ظلم ءَ مطلب گوما آ ٹریٹ کنگ لوٹی۔ و مئے طاقت گوں جمہوری مزاحمت ایں۔ اے مزاحمت استاد واحد کمبر ءِ تئی چوکانی سرا ہم بی، تئی بازارانی توکا بی، تئی شہرانی توکا بی، تئی ہر جاگہ ترا گندگا کیت ایں کہ اے نادراہ نہ ایں، اے ڈڈ ایں۔ ایشی ءَ قوم پیدا کتا۔ اے بانک کریمہ ءِ استاد ایں کہ آئی ءَ ما لمہ ءِ وطن گوشیں۔ استاد واحد کمبر کریمہ ءِ استاد بیتا۔ مرچی کریمہ، مرچی ہزاروں کریمہ ادا موجود آں۔ ہزاروں کریمہ مرچی بلوچستان ءِ توکا مزاحمت کنگا آں۔ آ ہما واجہ ءِ پنت و سوجانی پدا چہ۔ منتوار۔ سنگتاں، منی تنگویں براتاں، ہم کوپگیں بوہیریں پتاں، مہنازیں گوہاراں، فدا شہید چوک بلوچ راجی جنز ءِ ہما چیدگ زانگ بی کہ فدا ءَ ادا ایوکا وتی ہون آ دکان ءَ نہ ریتکا، بلکہ ادا ناکو مہراب ءِ، ادا رامیز ءِ، نجم ءَ نندوکیں آئیگی تنگویں برات ءِ بالاچ ءِ لاشوں ایر بوتا، مزاحمت ءِ چیدگ بوتگاں۔ کیچ بلوچ سرڈگار ءِ مزاحمت ءِ چیدگ زانگ بوتا و چیدگ زانگ بی، بلے افسوز ءِ گپ ہمیش ایں کہ کیچ ترس ءِ آماچ ایں، بیہار و پاتراپانی آماچ ایں۔ استاد کیچ ءَ چہ زانگ بی، کیچ استاد واحد کمبر ءَ چہ زانگ بی، بلے آئی ءِ 55 سال ءِ جہد و جہد ءِ توکا آئی ءَ ایوکا کیچ ءِ نام نہ گپتا۔ آئی ءَ من گوشیں کہ سندھو دریا ءَ بگر تاں کہ بندر عباس ءَ بلوچ سرڈگار ءِ ہاترا وتی زند ءِ 55 سال داتا و دئیگائیں، سگگائیں، جیلانی توکا برداشت کنگائیں۔ لہتیں انچیں بازیں سنگت ادا ساڑی ایں کہ آ منی گوما 17 سال ءَ ساری بزاں 2007 ءَ فدا شہید چوک ءَ ادا بانک کریمہ ءِ گوما پہ استاد واحد کمبر ءَ نندوک بوتگاں۔ سلام ہما سنگتاں کہ تننگا دم نہ برتگیش۔ من گوشی سنگتاں دم برگی نہ ایں۔ تو دم برتے تو مرتے۔ مرگ شرتریں یا زندگ بوگ شرتریں؟ مرچی شاری اتکا، مہلب اتکا، دو کسانکیں جنکاں، آ پہ وتی پتے ہاترا اتکگاں۔ آیا من شمارا جست کنگ لوٹی؟ منی سوال ءِ، منی جست ءِ پسو ءَ الم بدیے کہ واحد کمبر یک سیاسی راہشونے، آئی کی فکر، آئی کی لیکہ چی آں؟ ہر چیز آئی کی جہد و جہد ایں، آ وتی ایں، بلے مئے شمئے لیکہ بلوچ اور بلوچستان ءِ اے سرزمین ایں، اے تہذیب ایں، اے تمدن ایں، اے کلچر ایں، اے دود و ربیدگ منی و تئی آں، اشانی پہازگ آیا ایوکا واحد کمبر ءِ ذمہ واری ایں؟ اے گونڈکیں جنکاں من جست کنی، شما ہوں یکے ءَ من تئی نام ءَ ادا لکھتگ پونشی، ما شمارا گپے گوشی، پونشی بانک کریمہ ءِ چارمی سال روچے۔ من و منی ایڈوکیٹ سنگتے کہ وہدے فارم ہاؤس ءَ روگا اتاں، ہمے روچ ءَ بانک شہید بوتگا، منا گوشی گلزار بچار سجیں کوہاں وتی سر ایر داتا، سجیں درچکانی سر جہل ایں، مرچی بانک کریمہ شہید بوتا۔ بانک کریمہ ءِ فکر، آئی ءِ لیکہ، کئے را دیما برگی ایں؟ ہمے تاسکیں زالک جنکک منی دیما نشتگاں نا، شمارا دیما برگی ایں۔ ما و نوں پیراں مرداں، کدیں تک زندگ باں؟ بلوچ، بلوچ گلزمین، بلوچ سرڈگار شمے امانت ایں۔ ترسے آماچ بوتے تو مرتے۔ زندگ بوگ لوٹے، گڑا زندگیں زندے بگوازیں، گڑا آ تئی گار و بیگواہیں مردمانی پہ آجوئی ءِ ہاترا۔ سنگتاں، منی گوہاراں، کیچ بار ایسوسی ایشن 2001 ءَ کہ بلوچ ماڈرن اسٹرگل کہ بندات بوتا، آئی ءِ ہاترا گوں ما ہمکوپگیں۔ مئے درسانی کیساں مفتا لڑگائیں۔ مارا کلدارے زر نی، مارا چکا رندن جیل بوتگاں، مارا مفتا کشتگیش۔ کیچ بار ایسوسی ایشن ءِ واسطہ من گوں شما دزبندی کنیں، ترندیں چاپے۔ بژنے ہبر اشیں، بژنے ہبر اشیں، بژنے ہبر اشیں کہ مرچی کجیں آل پارٹیز، بژنے ہبر اشیں کہ مرچی کجیں کیچ ءِ لس مہلوک۔ منی جنکاں، وتی چوڑیگاں، وتی گباں بکشے، ادا بپروشے، آل پارٹی کیچ ءَ را بگو بیا، ما روڈا در اتکگاں، کیچ ءِ لس مہلوک ءَ را بگو بیا، ما روڈا در اتکگاں، اے گباں، اے منگلیکاں، اے چوڑیاں شما دستا بکنے۔ بلوچ راجی جنز پہ پمن و پرتئی واسطہ نہ اوشتی۔ منی دل باز لوٹی من گپ بجنی، درسیں سنگتاں ادا سک باز منی تقریر گوش داشتگاں، من گوشگ بوتا مختصر کن، کم کنی۔ اللہ ءِ باہوٹے پہ استاد واحد کمبر درسیں گار و بیگواہیں بلوچانی واسطہ آواز چست بکنے۔ ما بلوچستان ءِ اور دنیا ءِ کلیں شہیدان ءَ را سر سلام پیش کنان کہ آہاں پہ راجی محکومی ءِ، پہ قومی تشخص و بقا و ننگ و ناموس ءِ ہاترا وتی ہیشی سرانا ندر کو، سر دات، بلے سرزمین ءِ سودا نہ جت۔ اور ہما راجی جہدکار کہ گوں سامراجی طاقتاں، گوں عہد ءِ زوراکاں نبر آزماں برسر پیکار انت، بلا مبالغہ، بلا ججک، بلا ہوپ و خطر، بلا لب و لالچ جد و جہد کنگا ہاں، آہانی اے قربانی ءَ، اے جرات اور بہادری و ایثار ءَ معراج تحسین پیش کناں۔ سنگتاں، استاد واحد کمبر چما جہدکاراں یکی، چونکہ استاد ءِ زند ءِ سرا، آئی سیاست ءِ سرا واجہ غنی پرواز ءَ اور آئی ءِ بانکیں جنک ءَ گپ شریں اندازی ءَ ایر کتاں۔ استاد ہما جہدکار ءَ کہ استاد ءِ چند 70 ءِ دہک ءَ بگر تا روز مروچی استاد ءَ را گوں اے سرزمین ءِ، گوں اے سرزمین ءِ مات و گہارانی، گوں اے ساحل اور وسائل ءِ سرا کہ آ مروچی قابض گیراں کہ بلوچستان ءَ جبری الگار کو اور بلوچ ساحل و وسائل ءِ لوٹمار شروع کو، بلوچ پسگانی آوار جنی اور کشت و کوش شروع کو، چہ 1948 ءَ بگر تا روز مروچی آ بدستور شدت ءِ گونا جاری ایں۔ گڑا استاد واحد کمبر ای سامراجیت ءِ دیما چو محکمیں کلات ءَ اوشتوکا اور مروچی ہما استاد ءِ اور استاد ءِ سنگتانی پکر ءِ برورد ءَ کہ مروچی بلوچستان ءِ مات و گہار، بلوچستان ءِ بچ وتی قومی محکومی ءِ ہاترا گوں سامراجی طاقت ءَ ہر محاذ ءَ، ہر تک و پہناد ءَ برسر پیکاراں۔ سنگتان، ما کہ وقتی کریمہ یات کناں، ما کہ وقتی شہید بانک کریمہ یات کناں، گڑا کریمہ چہ استاد ءِ دستا تربیت گپتگا اور استاد ءِ زیر تربیت ءَ مروچی آہی ءَ را بلوچ ءِ نام ءَ را، بلوچ ءِ جہد ءَ را دنیا ءِ کنڈ کنڈ ءَ را سر کو اور وتی ہیشی سر پہ بلوچ ءَ ندر کو۔ اگاں استاد واحد کمبر وتی زندگی ءِ توکا سیٹل بوگ بلوٹتے، وتی زندگی ءِ توکا وش و آرامیں زندے گوازینگ بلوٹتے، آ چو ہم ایدگہ مہلوک ءِ وڑا وتی زندا گوں دری دنیا ءَ یا اے ملک ءِ توکا ہم شریں اندازیا گوازینت کرتگا۔ بلے استاد واحد کمبر ءَ را گوں تمپ ءِ مچکدگا مہریں، استاد واحد کمبر ءَ را گوں نہنگ ءِ ہمے ڈل و ڈوکاں و کانیگا مہریں، استاد واحد کمبر ءَ پہ وتی دشت و مند ءِ پراہ دامن و منجیں کہورا مہریں کہ استاد واحد کمبر بری جد و جہدا ایں، در پہ دری زندگی گوازینگا ایں اور بری تو چارے آ ریاستی زندانانی توکا ایں۔ تو ما وقتی کہ ہوش سنبھالتا، تو ما کہ استاد ءِ نام اشکتا، گوں استاد ءَ شاید مئے نند و نیاد نہ بوتا، بلے استاد ءِ ہما نام بوتا کہ بری مارا اے سما بوتا کہ استاد ءِ سرا پلان جاگہ راجی جہدکار ءِ ہلاپا پوجی آپریشن بوتا اور آ آوار جنگ بوتا اور بری ما دیستا کہ آ کجام درپدری ءِ زند ءِ حالتا گوازینگا ایں اور مروچی کہ آ 70 سال ءِ عمر ءِ توکا، مروچی آ 70 سال ءِ کماش ہم ریاستی زندانانی توکا، ٹارچر سیلانی توکا اذیت کاٹگا ایں۔ کئی واسطہ کاٹگا ایں؟ منی تئی واسطہ کاٹگا ایں۔ بلے بژن ءِ گپے کہ من مروچی وتارا باشعور گشان، من وتارا زانتکار گشان، من وتارا قوم دوست گشاں، گڑا مروچی اے رواک ءِ توکا منی قوم دوستی، منی راج دوستی، منی باشعوری، منی کمیٹڈی، منی نظریات ڈنا ایں کہ یک راجی رہشونے باندا خدا مکا آئی لاش کپی تو من ہمے نعرہ جناں کہ شہدائے بلوچستان کو سر سلام۔ مروچی راجی جہدکار کہ اے اندازہ ءَ گار و بیگواہ کنگ بوتگاں، مروچی من آئی ءِ واسطہ آواز چست نہ کناں۔ چو بلوچی ءَ گپے جناں کہ زندگوں ہولمبے نہ دات مچی، نوں کہ مری ہوشی من گورے تنچی۔ مروچی کیچ ءِ سرزمین ءَ ادا مردمان نندگ ءَ جاگہ مہ بوتے۔ مروچی ما وتارا بحیثیت یک سیاسی کارکنے ملامت لیکاں، ما انتہائی ملامتاں کہ مروچی شاری و مہلب مئے در ءِ دپا کہ مارا توار جان کہ من وتی ابا ءِ واسطہ آواز چست کنگایاں، منی ہمراہداریا بکنے۔ بایدیں کہ استاد ءِ واسطہ، استاد ءِ فیملی ءِ عدم موجودگیا، ہر سیاسی کارکن ءِ عدم موجودگیا ما آواز چست بکناں اور ما تحریک بچلائیناں اور ما ہما انداز ءَ نندا انتظار کناں کہ استاد ءِ زاگ بیاتیں، استاد ءِ واسطہ در روانک بکشی۔ اگر من وقتی ڈاکٹر دین محمد ءَ چہ متاثر اوں، گڑا من ہما واسطہ انتظار کناں کہ آئی ءِ زاگ سمی بے ساری ءَ بہ بی، من آئی رندا کپیں۔ نا، ترا قومی تحریک ءَ جنزگ لوٹی۔ اگر تو قومی تحریک ءَ تشکیل گپتگ ئے، نوں بلوچ تئی واسطہ ہچ نہ بچتا، تئی واسطہ ہچ نہ بچتا، تئی واسطہ ہچ نہ بچتا۔ تئی ننگ ہم شتا، تئی سرزمین ہم شتا، تئی درستیں چیز روگا ایں۔ ہمیشانی برکت ایں کہ مرچی نوجوان وتی ہونا ریچگا ایں، نوجوان وتا شہید کرگا ایں اور استاد کمبر ءِ وڑیں پیر سالے مردم 70 سال ءِ عمر ءَ ریاست ءِ قہریں زندانانی توکا زند گوازینگا ایں۔ ترا را نوں راجی طریقہ جنزگ لوٹی۔ مروچی کیچ ءِ سرزمین ءَ نا، پورائیں بلوچستان ءَ استاد ءِ واسطہ آواز چست کنگ بوتیں۔ استاد کئے؟ ترا استاد ءِ پجار ہستے، ترا استاد ءِ ریکگنیشن ہستے، گڑا استاد ءِ واسطہ جد و جہد ای دروشما مروچی ما مطمئن بوت نہ کناں، بلے الما ای جہد، ای گوانکاں، ای ماساں، ای گوہاراں چست کتا رنگ کاریت۔ اور مروچی مارا اور شمارا قومی دروشما جنزگ لوٹی۔ یک گپی اچ پد ما وتی گپاں گوڑ داراں کہ یک کروسے استات، گڑا وقتی آئی مالکا گوشت کہ تو نوں بانگ نہ دیئے، من ترا کشیاں، تو بانگ نہ دیئے، گڑا آئی بانگ دیگ بند کو۔ دومی پدا گوشتے کہ تو وتی بالانی ٹاپینگا یل دے، آئی بالانی ٹاپینگ ہم یل دا۔ سیمی بار کہ بو، گوشتی بیا نوں ہیک بدے۔ نوں کروسی، کروس کجا ہیک دا؟ گڑا گریوگا لگے، تائی پٹ پلتاں۔ تو آہرا گوش کہ تو مرچی موت ءِ واسطہ گریوگا ئے۔ گوشی من موت ءِ واسطہ گریوگا نہاں، بلے دریگتین کہ ہما روچی من وتی بانگ بند مکتین و بمرتیناں، منی واسطہ پہرے گپا۔ تو مروچی چما ہیک لوٹے۔ مروچی ریاست ءَ را ہمے اندازہ مہلوک کرتا کہ ریاست ءِ ہو ہمے اندازہ ایں کہ راجی رہشونی ءِ واسطہ توار چست کنگا مہلوک ترسی۔ تو انشاءاللہ ای جہد کہ بلوچستان ءِ بلوچ ءَ ماس، گوہار، برات اور زرتا، من ناامید نہ ہاں، ناامیدی، اللہ ءِ دربارا ہم مایوسی کپریں و منی دل ءَ کینگ چو رگاں ماں بند ءَ وراں کہ منی نیلگ ءِ شہر ءَ لسہ ءِ آہوگ ءَ چراں، تو گرما منی شاہی کاپر ءَ آرام ءَ گراں۔ یکیا من مرچی گوں ہزاراں سر پہ سراں، آکبت سیاہ مار گوں مزاراں ڈیک ءَ وراں۔ نندگا نیلاں دست کشیں گونگانی ہیال کہ مپت ناحق آپسراں کرتنت پائمال اور مپت ناحق آپسراں کرتنت پائمال۔ منت وار شما۔